اڙي هي ڪيڏانهن پيو وڃي؟ اڙي ڪهڙو بس ۾ پيو وڃي ڏس. اڙي ڪرندي. هاڻ ڏس ڪهڙو بس ۾ پيو وڃي. اڪي. اڪي ڏس. اڙي هي جهڙو روڊ تان پيو وڃي، وڃي ڪيئن پيو؟ هي ڏس. اڙي يار هي ڪرندو. اي يار ڪون ڪرندا. هٿ بت ڪڍيو بيٺو آهي يار هڻو. هي ڏس مٿي بيٺو اڃا تو مٿي وڃان. هڻا. هي بابا. السلام عليڪم گائز ڇا حال آ خوش آهيو طبيعت صحيح آ جيئن ته يار اڄ اسان پنهنجو ولاگ ڏيکارينداسين ۽ اٿندي به ڏاڍي دير ٿي وئي هاڻ فريش ٿي اتان جي طرف ۽ نڪتا آهيون اڳتي هلنداسين پنهنجي گاڏي به بيٺي آهي هاڻ ولاگ شروع ڪنداسين پنهنجو. اسان وڃي رهيا آهيون پنهنجي ٻني جي طرف ته ڏسو ڇا ٿي رهيو آهي ڇا نه. اڙي هي ڇا ٿي ويو سڄو وڻ ويو. آئون ته ٻني تي آيو آهيان ٻني تي ماڻهو ئي نظر ڪونهي ڪير ئي ڪونهي ڇلي ٻني پئي آهي جو ڏسان اڄ ڪير هوندو ٻني تي پر ڪير ئي ڪونهي هلون ٿا اڳتي ڪڻڪ رهي توريو لوسڻ سڀ گڏ آهن. اسان کي ڀورو جمالي تائين مليو باقي ٻيو ڪير به نظر ڪونه آيو واپسي باء باء واپسي هلون ٿا گهر. السلام عليڪم هاڻ پاڻ اڄ اڳتي ٿا هلون اهو اوطاق آهي ڀورو جمالي ڀورو ڇا پيو ڪرين؟ مڙئي يار ويٺا آهيون يار. ها مڙئي نه يار ويٺا آهيون. ڪٿي ويٺو آهين؟ انب هيٺ مڙئي تي. اڇا. ها انب ٻور جهلي نه وري انبڙيون امبڙيون کائينداسين. ها. ها. انب آهي ڪهڙو؟ انب هي بيٺا آهن سامهون ڏس مٿان. مذاق ڪين لاوا؟ مذاق ڪونهي هي ڏس هي ٻور جهليو بيٺا آهن هي ڏس. ڄمون بمون بيٺا اڙي هي انب جو وڻ ئي ڪونه پيو لڳي يار. اري انب آهي يار اکيون پوري. انب جو وڻ ڏيکار ۽ ٻور ڪٿي جهلي پيو. هي ڏس هليا. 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 چلو. اچھا هي انب جو وڻ. ها هي چيا ڏس انب بيٺو آهي. ها يار هي واقعي انب ته انبڙي بمبڙي جهليندو هاڻي. انب آهي ته ڪونه پر هي معنيٰ ٻور جهلي پيو. ٻور جهليندو هاڻي انبڙي جهليندو نه مان آکي. ها واقعي ڳالهه سچي آهي واقعي گهڻا اڃا گهڻا وڻ آهن. مڙئي 5 6 وڻ آهن. واه واه مٺا آهن انب يا کٽا آهن؟ کٽا ڪونهي مٺا آهن صفا ليمن کان مٺا اٿئي. صفا؟ صفا. ليمن کان مٺا آهن؟ ليمن کان مٺا اٿئي. اري ليما ته کٽا هوندا آهن ليمن کان مٺا ڪيئن ٿيندا؟ ليمن کان مٺا آهن کٽا ليمون ته پاڻ کٽو آهي هي مٺو انب آهي نه. ها. ها فارمي انب اٿئي. هي انب؟ ها اهي سڀ فارمي انب اٿئي. هي ڄمون جو وڻ بيٺو آهي ڄمون کائينداسين. اڙي ڄمون به آهي وا اسان وٽ ڄمون ٻني ۾ بيٺا آهن انب ٻيا ٽيا هي اڄ معنيٰ مزو لڳو پيو ٻني تي. ها گيدوڙي بيٺي آهي جي سانڌاڻو ٺاهڻو هوندو اهو پٽ ٺاهينداسين. گيدوڙي معنيٰ ڪيئن اڙي يار ڪنڊا لڳي ويا ڦسي وياسين. گهوڙا اڙي ظلم ٿي ويو يار هي ڏسو ٻني يار نٿا مڙين اسين آيو يار ٻني تي انب آهن نه ها انب آهن هو گيدوڙي بيٺي آهي ڇا ها هي ڪمال آهي ڀائي ڪمال آهي جنهن مان شگر ڪين ٺهندي آهي کنڊ ٺهندي آهي ڪمال جو جوس سڀ شيء هي اسان وٽ پوکيو پيو آهي هي گيدوڙي جنهن مان گيدوڙين جو سامان ۽ آچار ٺهندو آهي ملائي ڪري اهو هي گيدوڙي آهي گيدوڙي جو معائنو ڪنداسين اچو ڀلا ڪيئن گيدوڙي ڇا آهي هلا پورا هي ته آمري پئي لڳي اڙي آمري ڪم لاء افسوس يار واقعي ها واقعي يار ڳالهه سچي آهي معنيٰ هي گيدوڙي آهي سانداڻو ٺاهينداسين واهه جو مزو لڳو پيو يار اڇا معنيٰ هي ڪرسي وانگر ٺهي وئي واه واه واقعي او واقعي آئون چڙهي ويندو هتي هن کي يار هي هيٺان کان مٿي آئي چڙهي ڪيئن ويو اڃا مٿي چڙهي ويندو گيدوڙي چڙهي ويندو ڇا ٿو ڪرين اڙي هيڏا ڪيڏانهن پيو وڃين يار اڙي هي ڪوئي وڃي مٿي هاڻ اسان کي ها هو جيڪو ويو مٿي هتان ٿو ڏيکاريان هي جيڪو ويو مٿي هي ٻئي هٿ نڪتا پيا آهن. هل هي با پاکا ۽ ڪم گهڻو آهي. ڪان ڪون ڇڏي سگهندا آهيون هتي. هل لهي ٿو. هي لهي ويو. اڙي سيڪنڊن ۾ لهي آيو. وئي. واقعي؟ هي ڏس بيٺو آهيان سامهون. واقعي يار سلام آهي. يار هن همراهه جيڪو وڻ تي معنيٰ هي چڙهي ويو هڪڙي ملٽ ۾ آهي هڪڙي ملٽ ۾ لهي آيو واقعي. هاڻ اڳتي ٿا هلون. هيڏانهن ڀينڊيون پوکيل آهن. ها هي ڀينڊيون پوکيل. ها ليڊي فنگر پوکيون پيون آهن. هيڏانهن ٿا هلون. واقعي ڀورا توکي سلام آهي. اڙي يار ٽنڊو لڳي ويو. ٽنڊو لڳي ويو يار گوڙا. هي لڳي ويو. اکيون پوريون پيون آهن ڪنڊا. اکيون پوريون پيون آهن. ڏسڻ ۾ ڪنڊا ڪونه ٿا اچن. هاڻي ته ڀينڊين ڏانهن. اڃا ته ڏينهن آهي رات ته پوء. ها ڀينڊيون ٻوڙ اهڙو ٿيندو ڀينڊين جو ڇا توکي ٻڌايان. ٻوڙ ٿيندو ڇا واقعي. مذاق علاوه. يار ڪاڙو لڳو پيو آهي. ڏينهن جمعي جو آهي. ها. پتلي هينئر ڀلي کا. سچي. سچي ڌڻيا مڻيا بيٺا آهن. اڌ شيء وچ. او رائتو ڌاڻا رائتو. ٽماٽا. واه واه. يار واتو پاڻي ٿي واقعي. هاڻ اسين ڀينڊين تي پهچي چڪا آهيون. يار هي ڇٽيون پٽيون ٿيون چئو. اچي ڪري. اڙي هي ڇا معنيٰ هي آهن ڀينڊيون. ها هي ڀينڊيون هي ڌڻيا اٿئي. اڙي هي واقعي ڀينڊي رهي. هي رهي. هي ڏس ڀينڊيون. واه واه. اڇا معنيٰ اڃا هاڻي کڻن پيا نه. او هي گل آيو. اڙي هي ڪير بيٺو آهي. هي آدي جو هينئر بيٺو آهي ٻني ۾ ڀينڊين ۾. هي اڃا ٻوڙ ٿيو ئي ڪونهي اڳ ۾ ٻوڙ پٽي. اڄ معنيٰ ڇا پيو پٽي؟ جل ۽ داڻين جو ڇا ٿيندو؟ ٻوڙ ٿيندو. بابا هي ڀينڊيون آهن. او ته ڇا پيو آهي؟ ڌاڻيا. ڇا ڪندين رائتو ٺاهيندين؟ واه واه ڇا پيو ٺاهين ڏيکار. هو ڌاڻيا بچيا آهن. واه واه هي ڏس ڌاڻا هن ڌاڻا بچيا آهن. هي معنيٰ رائتو ٺاهيندو وي آء پي. هي ٻنين تي پڳايون ماشاء الله. هن سان گڏ به هي اسين معنيٰ پڳايون. هن ڌاڻا پٽيا آهن. هي پيٺا آهن ٻني ۾. هي ٻني رهي. هي ڀينڊيون. هو هي ڌاڻا پوکيا پيا آهن ڪيڏا آيا. ڪير آيا. هي بيدمشق بيٺو آهي ڏس وري ان مان پي ان وري پينگهو ٺهرائيندو اٿئي. نه هي اڌ سائو اڌ. او هن اڌ اڌ رنگ ٿيو آهي. اڌ رنگ معنيٰ؟ اڌ رنگ معنيٰ ڪرونا ٿي وئي. اڙي اس ڪو بعد ڪرونا هو گئي هي. ها هاڻي هن جي ڪا دوا به نٿي لڳي يار. يار اڌ سائو اڌ مزو ئي ڪونه ٿو اچي يار. اري هاڻي هن جي يار دوا به ڪونه ٿي لڳي. يار هاڻ مزو ئي ڪونهي يار هو ڪير پيو اچي. يار اهي پنهنجا مائٽ آهن. مائٽ ڪير آهن اهي ڪيڏانهن پيا وڃن. اهي وڃن يا مڙئي ڏي ڪانڇا جا. خوش آهيو تيار مزي ۾. ها ڌاڻيا يار نه. بچائي ڪون. ٻيو ماني ماني کائون. مهرباني يار. ڇڏ ڀلا. چاچي يارا وڃن پيا. ها وڃن پيا يار تون به هاڻ سگهو ئي هل گهر. يار آئون ٻن هنڌ تائين ڦريو وڃان الائي ڪيڏانهن تون ته ٿڙندو هلي جهڙو نشو پي آيو هجي. يار ٻني ۾ ڪڏهن هليو ئي وڃان ڪهڙي خبر ڪيئن هلو. ڪيئن يار ٻني ڏس نه. گاڏي ته پهچي آياسين هاڻ وڃون. هاڻ گاڏي پڄي آياسين هاڻ تو ڪو موٽر سائيڪل کي وار. اڙي چاٻي لڳي ٿو ڪونه. چاٻي يار ڪير ڪڍي ويو توکي يار چاٻي به ڪونه سڃاڻ ۾ اچي. اڙي ڏس ڀلا کيشا بيشا چيڪ ڪر. اڙي تون ته ٻنيون گهمندو اتي چاٻي ته هونئن وڃائيندين نه. اڙي چاٻي وئي ڪري ڳوٺ هاڻ پوء وري شام جو نماز کان پوء ولاگ ڏيکارينداسين تيستائين اسان سان گڏ رهجو. نماز پڙهي نڪتا آهيون جامع مسجد.